سلامت بات ئے واجہ ملک بیگ۔ مئے دومی جست سری زراگن و دربند بارو ایں کہ دربند اے میتگ کہ یک جاگہ بیتا، دربند ءَ لوگ بستا، دربند پرچا گوشتگ ایں؟ و زراگن، سری زراگن شہر بارو و ہمے آبند بارو و گپ و تران بکن۔ ہمے پیما پدا آ نیمگا کجام کجام شہر نزدیک انت چہ سری زراگنا، چو کہ چلتو ایں، نارنجو، یعنی دینار کلگ و اے بارو اے شہر کئی کئیگاں، اے بارو گپ و تران بکن۔ پدا ریدگ بارو ہم آ نیمگا گتان نیمگا گن تاں کاپار ہمے کور ءَ چنچو شہراں کہ ترا ما سرپدی ہستیں ہم گپ و تران بکن۔ چہ سری زراگن بگر و تاں پہ ریدگ ءَ جہلا بو و پدا گتانی کور ءَ تاں برو کاپار سر بہ بی۔ سلامت بات ئے۔ اے دومی جست، جست باز ہم بلے دومی توار بند تہا ایں۔ سلامت بات ئے الجان، وش اتک، اللہ ترا وش سلامت بکن۔ تو سر زراگن بارہ جست کتا۔ سر زراگن و گیشتر و تئی واجہ حاصلانی واجہ مزاری اے شہر۔ ہاں، دگر ہز گوں، ادا واجہ تو بگا، واجہ شاہ ملکہ ہز گوں، یک تو ڈگار ملے، یک ڈگارے، او یک ڈگارے واجہ شاہی ءَ، ڈگارے دل مراد ءَ نام ہمشی ہنشگانی۔ ہما ڈگارانی دمب ءَ، ایشاں ہنشگانی۔ او باقی اے دگہ لہتے ڈگار و کم دا ہست منی ہلک کہ واجہ نگبہت ہمدا آپ میں کتا نزاناں چہ واجہ محمدی ہاں، نزاناں چہ واجہ مراد محمدی ہاں، کئی ہاں چمچاں بلے گشتے لہتے ہزو۔ او باقی واجہ نواب چوٹا ہمدے زنڈیں ڈگارے ہست۔ او اے ہست مر گیشتے اے سری زراگیں تو شمئے گیں تئی واجہ اے حاصلان واجہ مزار ہمیں مردمانی۔ او اش تاکجبند دو، اصلی دو، تاکجبند دو ہم نزدیک نزدیک کن۔ یکیں تاکجبند آب نوک آباد روان، اے ڈگارے واجہ حاصلان بنائیں تا۔ اے کورا جہلا دست چپک شیپ دیم پہ نوک آباد کنڈگا رو لک بھی۔ شی برزاد بھی ہمدا شہری شش نوک آباد ڈگار۔ او سربرا ہمے شہر ءَ تو تاکش کانٹ چیر گورا ہمدا باز ہنار ہست۔ او ای جاگہ گوشن لیمبو کش۔ ای ہم ادا ہو شمئے نے انچو اودا تر ہست گوں ادا شو ہرسا ہست۔ او ای منی ای ماچ گیشتر کہ سر زراگن ای ماچ کہ بری ڈگاران تو ڈگار توکا لہتے ماچ نارنجی ہمدا ہا۔ او ای ماچ یک چولے ہمدا نارنج سربرا لہتے مچ ما۔ ای گیشتر مچ شمئیگاں۔ ای تو گوئے مچ ای چیز شمئیگاں۔ او باقی تو جست کو کہ چی شہراں، چی زراگنا کجام کجام شہر نزدیک انت تو کئی کئی انت؟ او چی شہراں و تو گوئے چی سر زراگنا و نزدیک ترین شہر یک کہ جہل زراگنے۔ کہ کنڈگا سر کہ پہ آدم جہل زراگنے، ایدم سر زراگیں۔ باقی ای کورا برزاد بے۔ کو کائے، ای کورا دگہ شہر مانل برزاد بے پدا۔ او اینگو میں ڈگ جاہ ہیں، پدا چند ڈکی سر کی آدم آ گرشان شہر کنا۔ بلے آ نو چی توگا چی زراگنا کم دور ہیں، مثلا، انچو دور نہیں، مثلا چار شہراں چی دورتر ہیں۔ او یکیں نزدیک ترین شہر دینار کلگ ہیں۔ او سلاہو شہر انچو دور نہ کہ آبریش ہمے کورک جہلاد بیت، چہ کورک دپا در کئے، سلاہو تاکش بند ایں، یک شہر ہمشک چہ زراگنا نزدیک ایں۔ او دینار کلگ شہر بارے تو نام گے کہ یعنی کئی ایں۔ دینار کلگ شہر گیشتے منی لگ کہ واجہ شاہ ملکی۔ او ہمے دینار کلگ دمبا لہتے ڈگار ہست۔ ہمے ڈگار، او منی ہیالا کہ واجہ اشرفی ءَ، منی ہیالا ہمے ڈگار ہستی ہند لہتے واجہ اشرف ءَ، تی واجی ءَ۔ اگاں من بزاناں، منی ہستی ہوں ادا۔ او ادا چہ سر کپئے، چہ سر زراگنک تو سر روئے ہمدا گوشن زندگر ڈک، زندگر ڈک سر کپئے، ہنچو ایر کپئے، ہمدا یک دربندی مچ ہا، ایہو واجہ حاصلانی و ہمشانی ءَ۔ پدا چہ کہ چمے ڈک ءَ سر کپئے، پدا اے دینار کلگ تاکش سرا ایرگیجی۔ اے ہم، اے توگا شہر ہمشانی۔ او باقی چلتو شہر ہیں، چلتو شہر چہ زراگنا ہو دور نہیں۔ اے آف تو نزدیک ہیں۔ چلتو شہر، اے چہ دینار کلگ کور دپک درکا، چاہوں سرپیرنی کور کہت ہور باں، چنگو دینار کلگی، او توگا اے دربند کور، اے دربند کور ہور بیت گوں سرپیرنی کورا۔ او کور سر گورا دینار کلگ تکشیں، پدا کورا برزا دیم چلتو نیمگا روئے۔ ہمدے شہرے ہاں نام، اش نام نی گربون۔ ہمے شہر یا ڈگارے توگا ادا ولدادی۔ او ہمے ڈگار دمبد یکی ہم یعنی اے شہر، اے ہمے ڈگار پدا مکے گی۔ اے واجہ شیر محمدی، شیر محمد اشرفی۔ او گرک سر کپے او چلتو شہر توگا شروع بی۔ اے چلتو شہرا ادا باز مردم ایگیں۔ ادا ولدادا ڈگا ہز گوں یا بندا، دل مرادا ہز گوں۔ او واجہ رحمت اللہ چکاں، واجہ غلام حیدر اے پارٹی ہز گوں۔ اے شہرا درستاں توگا۔ او ادا ہو، اے واجہ نگبہت لاتی ہز گوں۔ او نیرک چہ واجہ محمدی و شانیاں، واجہ نگبہتی واجہ، نگبہتی واجہ جہانگیر۔ او شان تا ہز گوں اے شہر با توگا، اے شہر باز مردم ہے نا۔ تاکہ اے گھر چیرا بے تکش، تکش سرا۔ او ادا لہتی باز سروپ ہم واجہ بلوچیاں۔ چدا چیر پدا بلائیں ڈگارے ہست کہ شیپ دپ درکے چاں چہ ریدگا کائے دست راست چپ ساہگ بنا ای ڈگار توگا واجہ رحمت اللہ چکانی، واجہ غلام حیدری او ہمے مردمانی۔ او ہمے شیپ کہ دیم پر ریدگا رو، ہمدا شہری شوشن شیپوک۔ پدا آدمی کنڈگ سرک بیت، آدمی ریدگا ایرگیجی۔ ای شہر گیشتر چنایا، واجہ آدینگی، آدینگی واجہ داداللہ۔ او من یاد کہ واجہ شیر محمد اشرفا، او ہمدا کم یک دو ڈگار ہز گوں۔ ای دستانی الا، او گیشتر ای ہمشانی انت بو۔ وقت چدک سر کپے آدم و کنڈگ سر کپے و شیپ درکے چانگو سرگازین کور کے۔ او چنگو ای تو چلتو کنڈگ سر کپے، ای شیپ دپ درکے و ریدگ بازار ای کور پدا برزاد بی۔ ای کور نام سرگازین۔ تاکہ ما کنڈگ بنا برو۔ ایش نام سرگازین۔ ادا ہو مردم، باز مردم ہز گوں، مچ ادا ولداد ہز گوں، مئے من الک واجہ ہاشم چکاں ہز گوں۔ او ادا توگا مئے واجہ رحمت اللہ چکاں، ای درستاں ادا ای توگا ای دربندا ای سرگازینا گیشتر مچ ہز گوں ادا ای جاگہ۔ او آنگو چیر ریدگ بازارا کہ گوزے چیرا یا جائے شہر کوئی ہا، آیوشن گریشک دپ گوزا پدا واجہ جلال نشان لوگ بوتیں رن سرا۔ ادا ای شہر او واجہ دادشاہ ہمدر چیزے ڈگار ہست، واجہ شیر محمد ء، بلے دیم پہ دست چپی را گورا توگا۔ او ہمیں گھر سر جندا، یک شہرے ہمیں گھر چیرا بستا، نوکیں شہرے بنائینتا، ای واجہ رحمت اللہ چکانی دست چپ ہمدا کشکی، او شی تکش بند ہمدا گھر سرائیں۔ ای ہمشانی، او ای کورا وقت جہلاد بہ چہ گوزہ، گریشی دپا گوزہ۔ ادا دو کور کہ ہور بی، یکے شان ماتیں گریشی، یکے شان چوکیں گریشی۔ ماتیں گریشی ہمشی کہ پدا کورا برزاد بہ، او در روے کنڈے سرا پدا آدم دیم پہ ڈوگدان ہمان گر رو۔ چی کڈا سر بہ آدم دیم ڈوگدان کورا جہلاد بی۔ او ای چوکیں گریشی یک برزاد بہ، اشیا ای آبریچ شما کر پدا آدم آبریچ کایاں، پدا دیم پہ سرگازین جہلاد باں۔ او سرگازین کنڈگ سرا کر آ گر آبریچ پدا پہ آنگو پہ جوزوا او انچو جہلاد بنت پہ چو ڈوگدان ہما کورا ہما گر پدا آ چنن دپا در کایاں۔ او نینگا ہور باں۔ او چدا چیرترا شہری شوشن کل پوستو۔ کل پوستو شہر منی اندازہ توکا آئی منی واجہ دادشاہی۔ ای شہر و ای واجہ دادشاہی انل کل پوستو شہر۔ دگہ نزان دگہ را ہز گون نہ، بلے گیشتر ما گیشتر دگہ سرپد نہ بی بی گون۔ ای واجہ دادشاہی۔ چہ کل پوست وک گوزے جہلاد بے کور کو چوٹ جاں، آئی ادا سر کلگ تاکش بند۔ ای سر کلگ، ای تاکش بند ادا مارا ڈگار ہست گوں، و بابگرا ہو ہست، و واجہ ابراہیم ء، واجہ ابراہیم اللہ دا، واجہ شیر محمد اجرف ء، ادا ہست گوں ڈگار۔ و ہمیں تاکش تو جوتکا دست راستہ، یعنی الحمدللہ تے ماچ ہست۔ و منی اندازہ نارنجے۔ ہمیں چمک کو ای جاگہ منی اندازہ ای منشا واجہ ہاشم چکانی بی۔ محمد نور ہمیں پارٹی ہے۔ او چدا کہ جہلات رو گوزے و چہ سرکلہ کہ چیر رو آں گو پدا گتان تاکش بندیں، گتان و باز مردمے گیں مئے توگا۔ ادا درستاں ہا واجہ رحمت اللہ چکاں مثالے او واجہ لال محمد چکاں او منی لگ واجہ جلالانی پارٹی درستاں منی ہز گوں ای گتان شہرا۔ ای ساعت تاپ کنا ای شہرا ای درستاں منی ہستش گوں۔ و چیرترا روئے پدا ای چوڑ کہ چندے یا شورکانڈی سر کپی، آئی اکشاں کہ آ شہر اکشاں کورگ، کورگ شہر۔ پدا آئی آنگو آپ چی برزاد بے، پدا آنگو دیم توگا، اے آ شم سر کپی آدیں دیم پہ سلاہو رو، او شم سر آدے آب ریچ پدا جالاد کاپار رو، آنگو پدا تنگ در سر گیجی۔ آدم تنگ در بی توگا ای دیم چہ آبریش پہ کورگ شہر کایاں۔ و ای شہر و ادا منی لگ کہ واجہ رحمت اللہ چکانی ادا ہستش گوں، واجہ کہ شیر محمد ادا ہست گوں۔ ای شہر پیدا ومشانی۔ و ایر گتان، چدا چیرتے توگا یا شہریا دے دست راستہ آیوشن ایر گتان۔ ایر گتان گیشتر کہ واجہ تو بگو مراد ہانی ہمائی ء بی۔ او تو عارف پتہ ہے منی حالا۔ ندن دگر او ہز گون نہ، بلے گیشتر کہ من شک بہ ہمائی ء بی۔ او ایر گتان۔ چودا چیر پدا اے دگہ منی تاکش بندے ہا، آیوشن رہتوک۔ رہتوک شونی ہلا، اے من تاکش بندے لاتیں ماچا۔ ہمے مچ من نزاناں چی ہمیشہ ما زانت نہ باں کہ ابا گریشانی کئی آں۔ ہمیشہ ما پکا نہ ہاں۔ باقی کور جہلاد بی، کور جہلاد، جہلاد تو، او، جی، کاپر گران سرا کہ روئے، دست چپ یا ساہگ یا ای ساہگ نام شکرک۔ ہمیں کوہ اپشن شکرک ساہگ، ہمیں ساہگ۔ او شپشن شکرک، باقی کاپار گران سرا چند، اے گر سرا کنڈگ لک بیت تو پدا ہما گر چیرا ایرگیجی تو مردم چن کورا جالات بنت۔ او رو تو ادا کاپاری واجہ میر مری لوگان چیرا چندا کور تو جالات بیت آنگو رو تو پدا نہنگا ہور بی۔ اے ہمیشہ تا ہمیں اندازہ من اشتانا۔ ایشاں کہ تو من جست کتا، ایشانی من نام ایشی گپتا و بلکیں دگراں چیزے اگاں ہز گون ڈگارے ما سرپد نہ، بلے اے چیزے کہ من زانتا، من ہمشی گوشتگ۔ او دگہ دربند جست کو کہ یعنی دربند، یعنی چی اوشن دربند؟ اے دربند تو مئے اے ہنکین بوتا، دومی ہنکین مئے ہمے بوتا، اولا کوچ سر پدا دربند۔ نو ادا اے کورک مئے دربند آپ جاہ ہیں، ادا سئے دربند ہا۔ ہمے یک کوری ء تو دو دربند و یک کوری یکے۔ آ یک دربندی بست آئی شنکانی دربند۔ وجہ ای کور برزاد بی، ای شم نام شنکانی شم۔ ایک آدم پدا سرپیری نیری گیجی۔ آئی نام شنکانی شم، ای دربند نام شنکانی دربند۔ او پدا ہمدگ مئے آبجا بوتا، ادا دو دربند ہم، یکی کہ تو دربند چیرا مئے آبجا بوتا، سربر دربندی، او چیرا دیا دربندی۔ پدا ای دوئیں دربندان، ای شی برزاد بیت، او رو تو دربند کنڈگا سرکپی، پدا یک راہ دیم ہیج بیا رو، یک کنڈگی لگ بی دیم ہیج بیا، یکی پدا سرکپی دانگو دیم سرپیرینا ایری گیجی۔ او اودا ای سرپیرین یک، ای منی ہیال ای جاگہ نام ای توج ڈن۔ ای پلاں جاگہ نام توج ڈن منی ہیال۔ او اے کوہان نام ادا، اے نزدیک برگا کہ مئے بازار ایں، اے کوہان نام مطلب کوہ، کوہان نام گوشان گو۔ اے ادا کہ تو مئے آپ جاہیں دیم پہ دیما ساہگے نمبیان نیمگا، اے کوہ گوشان گرہک۔ اے مزنیں کوہ یکے گوشاں کہ ماتیں گرگ، یکے گوشاں چکیں گرگ۔ ماتیں گرگ ہمشیں دیم پہ سری دیم پہ قبلہ ایں، پدا آنگو گرشان ظاہر بی۔ او چکیں گرگ ہمشیں کہ پدا اش سری روت ہمے دربند کنڈگ سرا۔ اے دیم گوشاں گرگ، ماتیں گرگ، چکیں گرگ، پدا آ دیم گوشاں گرگ تاپ۔ او اے ادا کہ اے کور ایشی برزا دیم دربند کنڈگا رو، ادا یک تاپے، ایشی گوشن شادگ تاپ، دیم پہ یعنی نمبیان نیمگا، گورچان نیمگا، ایشی گوشن کہ شادگ ساہگ۔ اے دیما شادگ ساہگ، آ دیما شادگ تاپ۔ او دومی، اے آئی یک من گو شنکانی شم، آئی گوشن شنکانی تاپ، تاں اودا برو شنکانی شم۔ پدا آئی آبری دیم سرپیری نی رواں آ دیما۔ انگو دیم دربند کورا کایاں۔ او چہ دربند میتگا چہ چیر۔ اے کور جہلاد بی پدا سرپیرین کور ایرگیجی دیم پر ریدگا رو، ایشی گوشن دربند تنک۔ او ای ساہگا گوشن چمگ ساہگ، او تاپا گوشن نارنجو تاپ۔ کہ آ دیم نارنجو تاپ، آ گوشن نارنجو تاپ۔ او ساہگا گوشن چمگ ساہگ، پدا ای ساہگ سنٹ روت، روت، اودا پدا گربونا چلتو گر چیرا۔ ای سنٹ ہمودا ایرگیجی۔ او چلتو شہر تو۔ او چلتو شہر جوتکا دیم پہ دیما دمدا ایرگیجی۔ او باقی آدگہ ای ادا کہ نارنجو دربند ایں، ای دیما ساہگے، ایشی گوشن نارنجو ساہگ۔ اے نارنجو ساہگیں، او ایشی سنٹ پدا روت اودا زراگن اے جوہان ءَ ہمودا ایرگیجی سنٹی۔ او ایدگہ سر ادا کئے تو گربن، ادا ایشی گوشن گربون، شہر لہتیں ماچا چہ گرشان ءَ چہ چیر، ایشی گوشن گربون۔ او ادا سلوپے، ایشی گوشن گربن سلوپ۔ ہمے تو بگا، اے گربن چیرا، ای جاگہ ایشی گوشن گربن سلوپ۔ او ای مچان جاگہ ایشی گوشن گربون۔ او سرترا گر سرا برزا آئی گوشن گرشان۔ گرشان شہرے۔ پدا چہ گرشان شہرا چہ سر بر، ہمدا مئے مردمانی لوگ جا بوتگ یا کلے بستہ، انگت نی کہ ایشی دیوال میوال بند بلکن مک نہ کپتگ۔ ایشی دست راستی گورا برزاد بہ کورا یک شیپے ءَ ایشی گوشن کہ کپتگانی۔ ہمے شیپ نام کپتگانی۔ پدا ڈاک سرک بی آدم ءَ دیم پہ ڈاک جاہ ایرگیجی تو پدا آگو آ کور دیم سر چی زراگن رو۔ ای جاگہ نام کپتگانی شیپ نام۔ او چہ پدا سرترا چہ پلاناں گوزئے ادا دو شیپاں۔ یا ای یکیں کور برزاد بی رو ای پدا دیم پہ آ جاگہ گوشن پونزو کنڈگ، پونزو کنڈگ لک بی۔ او دست راستا وتی سرک بی آدم آئی گوشن ڈاک جاہ۔ او چہ ڈاک جاہ سر یا جاہے آئی ایشی گوشن لالکان کور ہند ساہگے ہا، ایشی گوشن لالکان کور، ای ڈاک پدا روت اودا پترکان گواشا ایرگیجی۔ او ادا کہ لک بہ پونزو کنڈگا دست چپا یک ساہگے ہا، ایشی گوشن سوتکگان۔ ای جاگہ نام سوتکگانی ساہگ۔ ای سوتکگان کئیت سر کپی ای دیما دیم پہ رودراتک نیمگا ای جاگہ گوشن سبرانی گری۔ کہ ایشی تو آوریج پدا ہمودا گرشان تشک سرا رواں۔ ایشی گوشن سبران گری و ہمدا یک کنرے ہا، اے ہم شیپ دپا، اے ہم ای کنر نام مہلبو۔ او چدا پدا اے سبران گری یک وجہ دیم پہ رودراتک نیمگا۔ ادا ای جاگہ گوشن ہنار گری۔ آنگو پدا گریک سنٹ کے ہمدا ایر داں۔ ایشی گوشن ہنار گری۔ ہنار گری ءَ برزاد بہ روئے کوہ سرا آئی گوشن سرکوہ شم۔ او پدا آ جاگہ آئی نام سرکوہ ساہگ، ایشی شم گوشن سرکوہ شم۔ او ہنار گری جتکا ہمدا دست چپا یک شمے ہا، ای شم گوشن پنیرو شم۔ کہ پدا اید ما سر کپی کئیت پہ سرکوہ ہوشاپا، او پہ یک شیپے جہلاد بی، ششن تیتر کمب۔ چہ تیتر کمبا او جہلاد بی کور او روت او پدا کہ آ کما کش کدیں پہ ہیجبیا کہ ہمدا شیپ دپ ہور باں، آئی گوشن گزان شیپ۔ ای کور ہمدا ہور بنت پدا دیم پہ ما سرپیریں زیارتا او ہمے کور جہلاد بیت رو دیم پہ سرپیرینی۔ ای جاگہ نام ہمش۔ او باقی دگہ اگہ ترا جستی ہر چیزی ہے، پہ ما چیزی زاناں انگہ گوشاں۔ ای کوہان نام ہمش پیدا ما ہرچی کہ ما زانت۔ او ادا کہ مئے میتگ پشتا دیم پہ گوریچان نیمگا، اشی ہمے تاپ نے، دربند تاپ کنت بوگا۔ آ دیما پدا اشی ہمدا یک شمے ہا، کنڈوی آ دیما اشی گوشن موکو گری۔ ای جاگہ اشی گوشن موکو گری ساہگ۔ او آ ساہگ پدا سنٹی ہوتا گوں ہما تنکا ایر داں کہ مئے بازار دمبا۔ اشی ہمے گوشن تو منی کہ تو بگا ہمے او دربند تنک ہمے ساہگ ہمشانی نام بیال کتا۔ ای ہمے جاگہ، ایشانی ای تو بگا۔ او چہ تنکا کہ درکا اے کورا برزاد بئے، دیم پہ، یعنی، رودراتک نیمگا، آنگو پدا، تو بگا ہمے آوریج پدا دیم پہ سر، آنگو برزاد پدا پہ سرپیری رو، آ کور نام کیچی، او تو بگا کیچی کنڈے، ہمے وڑا تنگ رو تو، چندے ڈکی لکھ بی شوشن کیچی ڈک، آدم ریدگا رو۔ پدا سرگزین ہور بی۔ او پدا ریدگا رو۔ ای جاگہ گوشن کیچی شم۔ او ای تاپ گوشن کیچی تاپ۔ ہمے وڑے جاگہ نام ہمشہ پہ ہرچی من زانتا۔